جن دامن دلبر دی میں ہاتھ قابو کیا اوے اڑ جی ولا جن دامن دلبر دی میں ہاتھ قابو کیا اوے اڑ جی ولا ابو بکر عمر عثمان علی المرتضی اوے اڑ جی ولا ابو بکر عمر عثمان علی المرتضی اوے اڑ جی ولا جن دامن دل بھر جی میں ہاتھ قابو کیا اوے اڑ جی ولا تصدیق کرے تصدیق بنو رب راج جیو ترفیق بنو تصدیق کرے تصدیق بنو رب راج جیو ترفیق بنو محمد چن یارن سان بھلارن سان لڑول اللہ کارن کی اپیادو تھی سوارن سان ہوں ہک خدا سان ایں ہوا ہوڑوں ہزارن سان شفیع المذنبی سردار میدانی قیامت میں اگھاڑ سر کٹیو ہوں دو گناہ گارن دچارن سان مرا کھا گو دا دادن خدا کے سال آم جو اکھے روزو ڈساں ہے کر محمد جو منارن سان تھم تپری پرے کندو ڈورا پو نہ لگی چلا کھلا سب اوہے دے تو ہی چچ کری دو تی اہری ذات عزیز بھا آپ لے اساں جے پئی جو غلام نبی ہی سبئی اساں جوں جے جے آسرے تیواغ نہ دلیا تو جٹھلایا محمد تلیا
तुझी अंग्रेज भी अज कन था पया उहे अज
جیے ریا ہے جن دامن دلبر جی میں ہتھ قابو گیا اوہے اج جیے ریا ہے ابو بکر عمر عثمان علی المرتضی اوہے اج جیے ریا ہے ہر جان بتا کا گھور نب جنی ہکو نند میں آ عثمان گنی ہے ہر جان بتا کا گھور جنی ہکو نند میں آ عثمان گنی اگل کرا چاری پلاد پران جی مکان قرآن جمع عثمان کیا
آسمان کیو ہائے الفاظ یہ جو لکھ دو جی نازل تھیا اوہے اڈ جی بیا ہائے الفاظ یہ جو لکھ دو جی نازل تھیا اوہے اڈ جی بیا ہائے جن دامن دلبر جی میں حد قابو کیا اوہے اڈ جی بیا ہائے ابو بکر عمر عثمان علی المرتضا اوہے اڈ جی بیا قربان تیاری اگ میں بچڑا پو بیا اوہے اڈ جی بیا قربان تیاری اگ میں بچڑا پو بیا اوہے اڈ جی بیا جن دامن دلبر جی میں ہتھ قابو کیا اوہے اڈ جی بیا ابو بکر عمر عثمان علی المرتضی اوہے اڈ جی بیا عمر عثمان علی المرتضی